يقعد يموت مو. لا بس انا الضيم الشايله ما شايله بشر. كل واحد يتحمل واحد. لا بس ما يتحمل خيانة. لا بالعكس، ماكو بيناتكم انتم خيانة سوية. لا خيانة. يعني لو نعرفك زين. هذا الله بالخير عليك. الله بالخير عليك. تعال قاعد قبالة فاطمة، تروح هناك، توكلي بالله هناك، قاعدي لا توصل هناك. روح هناك حبيبي. تقوم هنا، عوف النعال، قومي قاعدي سولفي لامك. انا اريد اخلي الشاهد لا اكثر ولا اقل، بعد ما لي علاقة بك من واقول روح الله محمد علي وانا اصفح حسابي بعد. إيه. بس سمعي الحكي، سولفي. يوم قبل ثاني يجي عاطف، يوم شال عاطف اول ما جبت الضوء، شال عاطف اجى قلت له واشتكيت من عنده وقلت له ترى قل لاهلك عليك. انا شفت هذول بيت حيدر. انا جاي اقول لك سمعت اعتراف هاي. اي انا اقول لك. سولفي ابوي. اي حاكيه. حاكيه بعد، طبي بالمفيد. تردين اسالك وتجاوبين احسن؟ لا لا. لا راح اسالك انا. انا شفته مرتين قبل لا تشوف. ما لي. نعم. مرة واحدة يعني مرتين. قلت انا شو عنده هذا هنا يطب بالتجنيد. نعم. والله ما عليك مستطرقه، كان يقول لا يجي على ام الجماعة بيت حيدر ذول وقت هذا القصير لو يشتغلون وياهم بالهذا نفس الدربونهم بنات الدربونهم. هاي بعد ما شفت الولد. ما شفتي يعني ما كضيتي وحاكيتي. ما كضت شو سألك عليه هو؟ كضتي قبل يوم شافك. باعوا علي انت، باعوا علي. بالثالث مرة انا قلت لك. ثالث مرة شنو؟ هو هم نجي على الشارع. فاطمة روحي هناك اجي اقول لك. يما اول مرة يوم جبت فاطمة وقلت لك علي. الله بالخير عليك، انا راح اسال وسمع الجواب مال بنتك، هي تجاوبك. إيه؟ صريحة مطلقة قدامك. إيه؟ مو؟ كم مرة انام وياك من قدام عاطف ببيتي هنا وانا داوم بالنفط؟ جواب. مرتين. مرتين، بنتي هذيك اللي ماتت مو من عندي، صح لو مو صح؟ اي. سمعتي الجواب ام حازم؟ شو سمعت منك الحكي؟ سمعي من عندها، انا ما لي علاقة، هاي قدامك هي بنتي جاية تعترف، كم مرة انام وياك من ورا ببيتي وانا بالنفط وانا بالبرلمان؟ يا ما انت كنت بالنفط مرتين. ومن كنت بالبرلمان؟ ثلاث مرات. بنتك قاحبه ام حازم. والله سمعت من عندك انا عدا وهاي راسي عبت وانا صايمه. انا شو علي، هاي بنتك جاي تحاكي، المهم جاي اقول لك بنتك قاحبه، بنتك خانتني، بنتك تنيج وانا هنا اداوم، انا اطلع الصبح اجيب لها اللقمة مال عيشيه وبناتها وهي هنا تجيب جماعة. هي قالت لي. شلون بولد يعني يجي على ذولا يطبون هنا؟ هسه هي قالت لي يا ام حازم، هي جاي تعترف، كان شو اللي علاقة؟ يا بنت الحلال كم مرة رافعت لي؟ خلي الحكي علني بعد، هو صار لك شلم بلا. سمعتي ام حازم؟ جزاكم الله خير.